اياز امر شيخ جي سٽن جي چونڊ ڪري ٿو غفار جروار. سچ پڇين ته توکان سوا، چنڊ کي چمي ڏيڻ وقت مون کي تون ياد اچي ويندي آهين. مون کي اڄ محسوس ٿيو آهي ته زندگي ڪيڏي ئي نه خوبصورت هئي تو ساڻ گڏ. زندگي ڪيڏي ئي نه بدصورت آهي تنهنجي بغير. هن وقت آئون دنيا جو اهو مظلوم ماڻهو آهيان جنهن کان تنهنجي پيار جي سموري ملڪيت کسيل آهي. تنهنجو مون کان کسجي وڃڻ مون کان سڀ ڪجهه کسجي وڃڻ جي برابر آهي. سچ پڇين ته هاڻي آئون غم جي گهاٽي غربت ۾ گذاريندو آهيان. ڏکن جي ڏينهن جو تلخ تجربو هاڻي آئون توکي بنا هٻڪ جي ٻڌائي ٿو سگهان. سچ پڇين ته زندگي ۽ موت جو فرق مون کي هاڻي سمجهه ۾ آيو آهي. توکان پوء تنهنجي سار جو سمنڊ مون کي روز ٻوڙي ويندو آهي. جنهن منجهان اکين جو تري ٻاهر نڪرڻ به محال ٿي پوندو آهي. سچ پڇين ته تون ۽ تنهنجي پيار جي اهميت جو احساس مون کان سواء ٻيو ڪير ڄاڻي ئي نٿو سگهي. اها حقيقت آهي ته هاڻي آئون توکان سواء مڪمل غربت ٿي ويو آهيان. سچ پڇين ته توکان سواء منهنجو جيئڻ جنجال ٿي پيو آهي. منهنجو جيئڻ جنجال ٿي پيو آهي.